دو فرمائشاں نے اے پڑھ کے تے سلام پڑھی ہے علی علی عید دا دن ایک شاہ صاحب دا ہوگا عید دا دن امام حسنین نے عرض کی تھی یا بنت محمد صلی اللہ علیہ وسلم عید ہے تے ساڈے سوٹ تے کریمہ سیدہ نے فرمایا بیٹا سوٹ میں تھوڑے در دل دتے نے اللہ سمیع بصیر ہے اللہ سننا پہنا ہے اللہ نے فرمایا جبریل اٹھ کے پاچی پاؤ اٹھ کے کھٹ کر دوڑ لا جنت بھی جو دو سوٹ لے ایک سبز ایک سرخ ایک پاک حسن نو پیش کری ایک پاک حسین نو پیش کری تے جدو تو اج مالک دے بوئے تے جانا ہے نا تے جے تے مالک پوچھن نا کون ہے دروازے تے اج نہ کی منو نے جبریل نا کیونکہ بنت مصطفیٰ نے فرمایا میں درجی نو دتے نے اج جا کے اکھی انا خیات الحسنین کہ میں حسنین دا درجی ہوں حضرت جبریل آئے سوٹ پیش کیتے سیدہ سوٹ پائے دوویں شبیہ مصطفیٰ دوویں شبیہ مصطفیٰ دوویں شہزادے سوٹ پا کے پاک مصطفیٰ دی گود چا کے بہ گئے دوواں شہزادیاں نے ایتھوں حضور دا منہ چبنا شروع کیتا دونوں شہزادے نے آپ اگے عرض کی تھی یا رسول اللہ جی یا جد امجد اجی دے سارے دیا سواریاں نے ساری سواری نبی کریم نے فرمایا بیٹا تھوڑی سواری نہیں کسی دی سواری ہے ہی نہ امام حسین منہ دے منہ رکھ کے آدھے نانا جی ساری کہڑی سواری ہے پاک مصطفیٰ فرما رہے ہیں بیٹا میں جو سواری ہوں اللہ اکبر ادھر امام حسن علیہ السلام نے بٹھایا ادھر امام حسین پاک نے بٹھایا دونوں شہزادیاں نے اتھوں خم لیا خم اینج خام لے کے پھر حضور دا منہ چبنا شروع کیتا دوویں شہزادیاں نے نانا جی ساریاں سواریاں دیاں مہاراں نے ساڈی سواری دی مہار نبی پاک نے سوہنیاں تے بلیل دیاں زلفاں ادھر دیاں امام حسن دے ہتھ وچ دتیاں ادھر دیاں سوہنیاں تے زلفاں امام حسین دے ہتھ وچ دتیاں تے پھر دوویں شہزادے منہ چپ کے آندے نانا جی ساریاں دیاں سواریاں بول دیاں تے ساڈی سواری نبی کریم نے تین مرتبہ فرمایا الف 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 اللہ دا ذکر کیتا انوکھا لاڈلا کھیلنے کو مانگے چاند کرے انوکھی بات نبی کریم مدینے دیا پاک گلیاں میں سیر پہ کرا دے رہے اگو ایک بزرگ محترم آ رہے ہیں انہوں نے کہا حضور ولو تو انہوں نے فرمایا سبحان اللہ سواری کتنی سونی ہے نبی کریم نے فرمایا بزرگو اتنے بھی تو دھیان مارو نا کہ سوار بھی بڑی سونے نے انہوں نے بزرگاں تو میں کیا نا تے منہ پہ ساخت لگ گیا حد مک گئی حد مک گئی بلندیاں دی حد مک گئی سیداں تے Yeah.
نبی حسین سے کام نے سجائے پھرتے ہیں نبی حسین سے زہرا کا یہ فرزند کہاں پہنچ گیا ہے جس جا پہ قدم آئے تھے حیدر کے جوانی میں شبیر تو بچپن میں وہاں پہنچ گیا ہے ہاتھ مک گئی نبی علیہ السلام سعید وچ اور رضی عاشق بھی سعید وچ امام بھی سعید وچ مقتدی بھی سعید وچ تے مسجد نبوی شریف حضر حسین علیہ السلام آئے انہوں نے ویکھیا مسجد دا ماحول انہوں نے ویکھیا میرے نانا جی سب تو اکل حسین جگ سے حسین بن کر لطیف کیفیتوں سے گزرا سہن میں آیا ذرا سا ٹھہرا رکا چلا پھر دروں سے گزرا مولب مکتب الہی صحابیوں کی صفوں سے گزرا بلا جھجک پر سکون ہو کر بڑے بڑوں کے سروں سے گزرا ساریاں صفحہ جو گزر گئے حسین علیہ السلام نبی پاک دی پشت جا کے بہ گئے اتنے نڑا بہ ہی نہ گئے اتنے بہ کے تو پھر لیٹ گئے اور دوسری بھی ذرا ماحول بناؤ سیدے دا ذہن وچ اور بیٹے بہ جا نبی کریم سیدے وچ اتنے امام حسین علیہ السلام اتنے بہ کے تے لیٹ گئے لیٹ کے تے کدی نبی پاک دا ادھر موچو بڑھ کدی ادھر نبی علیہ السلام نو خیال آیا اللہ میں تو ایور ہی پڑھ بیٹھا سبحان نبی اللہ ہن میں کی کراں اللہ دا کو میرا ذکر مکھنے لیا پڑھی چلو نبی پاک نے 70 مرتبہ پڑھیا اللہ فرماتے ہیں سجدے کی تبالت کا غم دل میں نہ لانا خوشنودی خدا ہے مسرت حسین کی یہ قیمتی موقع ہے زمانے کو بتا دو سجدوں سے قیمتی ہے محبت حسین کی اللہ جی فرمانے نے چپ کر کے سنو اللہ جی فرمانے نے محبوبہ میں دیا صرف تیرا عاشق تے جڑا تیرے اوتے آگ بہ گیا میرا عاشق تو میرا محبوب ہے سونا تیرے ناز اٹھانا میرا محبوب ہے سونا تیرے نام کا نام پڑھ کر صبح